guidé par moi-même et l'ami né, par Taka, pour dans sa respect. Le Fort Square, la communauté Fort Square existe depuis 2009. La première étape était en 2010. On est estimé à quelques dizaines de milliers de camps pour l'acte. On est en communauté très solidaire, très active. Donc encore une fois, on remercie le sponsor Tana Tunisiana. Bouridou Tunisiana. حبيت نقول حاجه لي داكسيون فور سكوير ان شاء الله معناتها باش تعاود بتيتر نبدلوا معناتها احنا ولي فونكسيوناليتي دو فور سكوير و انسويت معناتها فير ايفولوي الريزو سوسيال هذا كي تري امبورطون ان شاء الله زاد فما حتى مش كان معناتها لي زوبيراتور يقعدوا عليه ان شاء الله زاد دي ريستوراتور حتى سي اون فونكسيونس معناتها تاع دي كونساي تاع دي فيدباك دونك ان اسبيرون كو نكونوا لا لوكوموتيف اللي باش تجبد الكل معناتها بشويه لي ريزو سوسيال هذا بلوز ايفولوي فيه.